السلام علیکم۔ میں تمام ویورز کوں اپݨے یوٹیوب چینل میر فار you دے وچ welcome آکھساں۔ اڄ دا ساݙا ٹاپک ہے چھوٹے ٻالیں دے نال بدفعلی دے جیڑھے وقوع تھیندے پئن، اے روکݨ دا ساکوں کیا طریقہ کار اختیار کرݨا چاہیدا ہے۔ ریسنٹلی ہک ماݨہ امداݨی دے وچ وقوع تھئے کہ ہک پریپ کلاس دے ٻچے دے نال بدفعلی کر کے اوکوں گندم دی فصل دے وچ سٹیا ڳیا ہے، شدید زخمی کر کے۔ ایہو جہے واقعات دی اساں جتنا وی مذمت کروں، او گھٹ ہے۔ ایہو جہے واقعات دا ذکر کریندے ہوئے وی ساکوں دلی تکلیف تھیندی ہے۔ پتہ نہیں او لوگ، اساکوں اے وقوع یا ایہو جہاں ڳالھیں کریندے ہوئے تکلیف تھیندی ہے، جیڑھے لوگ اے ایکٹ کریندن، ہنیں کوں پتہ نہیں کیویں برداشت تھی ویندے۔ آیا ہنیں دے گھر دے وچ ٻچے کینی، او پیو ماء کینی، او بھائی کینی، پتہ نہیں انہیں دا دنیا دے وچ کوئی رشتہ دار، کوئی ریلیشن ہے یا کینی۔ ساکوں تے ٻہوں ہی تکلیف تھیندی ہے اور ہیں وقوع دی جتنا مذمت کیتی ونڄے گھٹ ہے۔ ریسنٹلی جیڑھا وقوع ہے، انہاں نے ٻچے دے نال بدفعلی کر، تشدد کر کے گندم دی فصل دے وچ سٹے۔ گندم دی فصل دے وچ سٹ کے ہوں ٻال کوں، مطلب چلے ڳئے او لوگ۔ اوندے بعد کوئی راہگیر گزردے ہوئے انہیں آ کے ٻال کوں ݙٹھے، انہیں ریسکیو 1122 تے کال کیتی ہے۔ ریسکیو 1122 نے آ کے ہوں ٻال کوں فرسٹ ایڈ ݙتی ہے۔ فرسٹ ایڈ ݙیوݨ دے بعد ہوں ٻچے کوں چا کے انہیں نے ڈی ایچ کیو شفٹ کیتے۔ ڈی ایچ کیو شفٹ کرݨ دے بعد، اوندے بعد ساݙی ڈسٹرکٹ دی انتظامیہ، مطلب، ایکشن اچ آئی ہے۔ انہیں نے مطلب اتھوں کے ݙو بندے، مطلب، جیندے اتے شک ہے، انہیں کوں پکڑے نے، مطلب، تحقیقات شروع کیتی نے، ڈی این اے ٹیسٹ بھیجا ڳیا ہے، مختلف۔ مین کہ اے سارے ایکٹ کرݨ نال ہوں ٻچے دے نال جیڑھا کوئی تھیا ڳیا ہے یا جیڑھا وقوع تھیا ڳیا ہے، اوندا کوئی اے نہیں حل۔ ساکوں ہیں پاسے ونڄݨا چاہیدا ہے کہ ہیں چیز کنے ساکوں بچݨا کیویں چاہیدا ہے۔ اے کیویں دے حساب نال گھٹ تھیسی؟ فرسٹ آف آل تے اے وے کہ ساکوں ہیندے بارے کوئی قانون ایہو جہاں بݨاوݨا چاہیدا ہے، خوفناک ہووݨا چاہیدا ہے کہ جیڑھا بندہ اے ایکٹ کرے، اوکوں ایں عمل دے اتے مجبور تھی ونڄے کہ بھئی اگر میں ایں کریساں تے میݙے نال ایں تھیسی۔ انہیں کوں سرعام پھاسی ݙتی ونڄݨی چاہیدی ہے، مین سر قلم کیتا ونڄے، اس طریقے دا کوئی قانون بݨایا ونڄے۔ سیکنڈ اے وے کہ ذمہ واری آ ویندی ہے والدین دی۔ مین کہ پریپ کلاس یا ون کلاس the ٻال ہے، او سکول کنے گھر دو ویندا پئے، او کلھا کیوں ویندا پئے؟ ہوں کوں والدین کوں چاہیدا ہے کہ پک اینڈ ڈراپ ݙیون، اور اپݨے والدین کوں چاہیدا ہے کہ اپݨے ٻچے کوں اے چیز سمجھاون کہ سکول کنے نکل کے سکول دے اندر کہیں وی بندے دے نال اتنا فری نہیں تھیوݨا چاہیدا کہ ہنیں کنے گھن کے کوئی چیز کھاون، کوئی چیز مطلب ہنیں دے نال ٹر پوون۔ مطلب اے ساکوں جیڑھی جتنا وی معلومات ہے ساکوں اپݨے ٻچیں کوں ݙسݨا پویسی کہ اگر تساں کہیں دے نال ٻہندے وے، اگر کوئی تہاݙے نال ایہو جہی حرکت کرݨ لڳدے، تساں اتھاں اپݨا دفاع کرݨا چاہیدا ہے۔ میں ایں ڳالھ دے اتے اپݨا اختتام کریساں ڳالھ دا۔ اور ویورز جیڑھے ساݙے چینل دے اتے نویں ہیوے، او ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے لائک کریسو۔ شکریہ۔